سلام، من طاهرم و خوش گلیبسیز بو ویدیویا. طبق معمول گلدیک یئنه اینستاگرامی پستلارینیزلا کی منه یوللوسوز. اگر ایسته‌ییرسینیز اینستاگرامدا منه پست یوللایاسینیز، اینستاگرامیمیزین لینکی بورادا وار، ائلیه بیلرسینیز پست یوللایاسینیز کی بیز ویدیولاردا باخاق. نوروم دا بیلمیرم نییه بورانین نورو ایشله‌میر. احتمالاً بو یان چهره‌مین بو یانی بیر آز قارانقیلیق اولار، چوخ باغیشلایاسینیز. سابسکرایب و بیلاخ دا یادینیزدان چیخماسین. کئچین، گئدک. داداشیمیز علیسان. سن مورد نظرت؟ سن اصلاً مهم نیست. 60، 70، 20، 30، 80. فقط باشه. کیمین یالان دئییرسن؟ چجوری توضیح بدم؟ کیمین یالان دئییرسن؟ لغتنامهٔ ترکی. قبول ندارم. اوتانماسان. گرانداد، باستی، زرنگ، کؤپک اوغلو، حیله‌گر، تولکو، داد نزن، آنقیرما، رفتن، سی. آقای راد.مرد. باندانا، چفیه، داش، دشاشه، لویی بلنس. بونو من هئچ ائشیتمه‌میشم موزیکین. ورساچه. سیچا سیچا ورساچه. بیرون گنگستر تگزاسه. نمنه یئییرلر بونلار؟ نییه بنزیرلر بیر-بیره بو؟ اه، اه، بونلار دا کره مرادلی، آغدیلار آخی. او گره‌نی یئدی، آغ گره گره‌له‌جک. آقای طاها_حاجی‌زاده 7. وقتی بچه مثبت بودم، رفیقام می‌گفتن پلنگ سوار کردیم. تصور من. بو کی بورادا دا لایک ائله‌یم من، قشنگدیر. زبان چینی به فهرست زبان‌های خارجی قابل آموزش مدارس در ایران اضافه شد. آقای ابوالفضل. سی. آقا، گلمیشیک ایشیق‌تپه‌ده باشگاه، ویوافیته. گؤزل باشگاهدیر. اول گونو ده بالاخره، اول گون بونو گتیردیک، ویوافیت. قانون. بتر باشگاه. چک، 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 ماشاءالله. ماشاءالله، ایزا، ماشاءالله. وای دده، گده، او ایشی گؤرمه. وای، وای، بو جور شوخلوق ائله‌مه. یومورتا می؟ یومورتا می؟ یومورتا می؟ بابا، ائله‌مه به آبی. گل، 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 دوز گل، دوز گل. خیلی وار. سال یاغا دا ائله اورادا، هر نمنه ووردون اونون باشینا. اولان کؤتو. گئت او دوزون، گئت او دوزون. اولسون دا، ناراحت اولما. ایزه بیزه دورمادی. ایزه بیزه دورمادی. ایزه ولی او جور شوخلوق ائله‌مه، هالتر اوسته ها، بیردن گؤردوم ووردو کتف متفی. سوموک ده عضله‌دیر دا، نمنه‌دیر بئله. خطردیر. من نییه نصیحت فازی توتموشام، آقا؟ گلمیشیک اوتوراق، باخاق، دئیک، گولک. نمنه ائله‌ییرم؟ یو، ماشاءالله، ساغ اول اؤزوموزه. کلاً اوغرو، الایری، فضانورد، مصرف کننده، پخش کننده، تولید کننده، قاچان، ساندویچ اوغورلایان. بیری هیروئین قاچاقچیلیغی، بیری دستشوییده نشه، بیری تزریقات ایشینده. کئچله مستراحتدن بالا قازدان حقه تاپمیشام. خانم زهرا. بگیر یه دقیقه پسر، یه نور اینجا. نورو بگیر اینجا. اینجا یه نور نمی‌تونی بگیری تو؟ بگیر اینجا. مطمئنم هامیز بونو تجربه ائله‌ییبسیز. تک-تکیز، حتی من. بگیر اینجا می‌گم. Steve, I'm so excited to be here. My husband is a bodybuilder, and he's here with me today. منیم اریم بدنسازدیر و بو گون منن بورادادیر. گده بو گریزلی‌دیر، بو بدن. بو استیوین قیافه، استیو ایدی؟ استیو ایدی، هه. آه. بچه خارجی که از صدای رعد و برق نمی‌تونه بخوابه. بچه‌های ایرانی وسط عروسی. بو جور بؤیوموشوک دا، نئینیه‌ک؟ وای. او بابک نهرینی بورادا. آقا، ها، هه. اونو یئییرسیز، ضرردیر ها. سنه نه؟ من سیزه گؤره دئییرم. اورکدن باشدان دئدی، آیاغا سنه نه؟ ضرردیر. سنه نه؟ گینه اؤزونوز بیلرسینیز. سن منیم عزیزیمسن. عزیزیمسن، هه. گینه سنه نه؟ اتفاقاً من او آداملاردانام کی، اگر اینستادا پستلاریما باخساز، یازمیشام کی، اظهار نظر ممنوع. دخالت در زندگی خصوصی دیگران ممنوع. قضاوت ممنوع. اتفاقاً بایاق دا پستوم ائله بیر نفرین پستون کامنتینه گؤره، بو موضوعا گؤره ایدی کی، او دا اینترنت قطع اولدو. سن یازیرسان؟ بلی. سن منیم عزیزیمسن. ائله اودور دا، اولاً عزیزیمسن، ایکینجی اودور دا، اینترنت قطع اولوب گلیب گیرمیسن بورادا منیم زندگی خصوصیمه گیر وئرمیسن. من اصلاً یوتیوبا باخمازدیم. سنین ویدیولارینا گؤره هر گون باخیرام. ممنونم. حاضری با پسری که اسنپ کار می‌کنه ازدواج کنی؟ نه. میاو. آقای امیرحسین underline سلطانی dot 1388. وای واکنش دانش‌آموزا به اول مهر. دده‌م وای، ننه‌م وای، نئینیه‌ک ده؟ آدا بیز نئینیه‌ک ده؟ باتدیق کی بیز. کئچن ویدیودا باخساز، من گلدیم بو سؤزو دئدیم، شو-آف ائله‌دیم کی، مدرسه‌یه گئتمه‌یه‌جه‌یم. دقیقاً او لحظه گوشیم دوشدو یئره. پایه میکروفونوم خراب اولدو. باخساز وار ویدیو، لینکی بورادا گلیر. 3 آیدا بو فورما گلدیم. ایی میدیر؟ بو نییه بو جوردور؟ فارلار آچیق قالمیش bro. کیمه امزیکلتدین رئیس؟ بو جینکوماستی دئییل، جینکوماستیر. قوشلار لنز herhalde. کاردئشیم گونلوک 3 کیلو سوت وئریور. 3 آیدا بو فورما گلدیم. ایی میدیر؟ فارلار آچیق قالمیش bro. ترجمه ائله‌ینمم، گئدین سیز باخین، اؤیرشین، من بیلمیرم. من بیلمیرم بونلاری، بابا. Journey is usually the part that you remember anyways. وای، بونو گؤرموشم. او دا. امیر dot M. کار خیلی ظریف، قیمت فقط 14 میلیارد. کامل به فروش می‌رسه. موقعیت. بابام ساعت 6 صبح تو دستشویی. وای دده، انواع اقسام سس صدالار گله‌جک ایندی. هئی، یه روز او جور دئییر ها، فقط صبحلر، فقط صبح ساعت 6 الی 8. Country is this? Easy, America. Okay. How are you, my friend? Thank you very much, my father. مسجد جامع پیشرو. از خواب بیدار شدم، فکر کردم قیامت شده. نه سسی ایدی؟ اذان دئییر. یه به تابعی‌سن داداش، والله اذان یاخچی دا، نییه هیرسلنیرسن به، نییه به؟ پسرم، رفیقات چطور آدمایین؟ علما، دانشمندان، فرهنگیان، هنرمندان. قشنگه. وقتی برای اولین بار هندونه‌ای که می‌خری رو بابا تایید می‌کنه. منیم بؤیوک دده‌م او جور حساسدیر، ایشی ده دوزدور. یعنی اوجوزلوترین قارپیزی و شیرین‌ترین قارپیزی تاپار آلیر. کامنت قویوب، «دیگه می‌تونم خونه رو بچرخونم.» خوب، عزیز دوستلار، چوخ ممنونام کی، بورایا باخدینیز. اگر ویدیودان خوشونوز گلدی، حتماً، حتماً یادینیزدان چیخماسین کی، ویدیونو لایک ائله‌یه‌سینیز، کانالی سابسکرایب و ائله بو، ائله بودور. داها ایسته‌یک. گلن ویدیویا هله‌لیک، گؤروشریک.